با عرض سلام و درود خدمت شما بینندگان گرامی. امیدوارم هر یکی شما تن صحت هستید. خداوند همیشه صحت و سلامت باشید. چون که سلامتی یکی از نعمت‌های بی‌بهای انسان میباشد. همیشه آن را احتیاط کنید و بیمار نشوید هیچگاه. دوستان عزیز، نوار را تا آخر بینید. امروز تصمیم گرفتیم که درباره بیماری گیپرتونیا یا давление و درباره روغن کرسالات کمی به شما معلومات دهیم. کرسالات این رسانه می باشد که در دولت ما نیز می روید و از این رسانه در دولت عربی مصر با طرز جبیش روغن بی نهایت تازه و فایده‌ناک می گیرند. ترکیب این روغن بی نهایت از کلسی و ویتامین های گوناگون بای می باشد. بیایید اکنون درباره سه فایده اساسی روغن کرسالات صحبت می کنیم. فشار بلندی یا اینکه давление وقتهای اخیر نه تنها شخصان کلانسال بلکه جوانان را نیز غم می دهد. در وقت بلند شدن давление بیمار درد در پشت سر، خیره شوی چشمان و بیخود شوی را حس می کند. روغن کرسالات برای پیشگیری و تبابت فشار بلندی بهترین دوا است. برای پدر و مادری که در تاجیکستان از давление عذاب میکشند روان کنید و انشاءالله که آنها تبابت این روغن را میبینند. طرز استعمالش چنین است: در یک روز یک قاشق کلان در شکم گرسنه باید خورد. برای یک کورس 3 شیشه‌چه آن کفایه می باشد. دوم، برای با قوت کردن استخوان. وقتهای اخیر متاسفانه در بین نورسان و کودکان تاجیک ضعیف شوی استخوان، تیز شکستن آن به مشاهده می شود و این بسیار وقت از سبب کم شدن کلسی بدن رخ می دهد. با شرکت ما بسیاری ها با این پرابلم زنگ می زنند و ما تصمیم گرفتیم همین دارو را یعنی روغن کرسالات را از دولت عربی مصر برای بیماران بیاریم. برای با قوت کردن استخوان در یک سال 3 شیشه آن کفایه است. آن را حتما خریداری کنید و انشاءالله که فایده خوبی آن را خود شما و فرزندان شما میبینند. خوب، فایده سیومی روغن کرسالات این برای پیشگیری از بیماری رگ یا سرطان. چنانه که شما میدونید رگ یا سرطان یکی از بیماری‌های بی نهایت وزنین و مشکل تبابت شونده می باشد. در بسیار حالتها متاسفانه بسیاری بیماران تبابت نمی یابند. برای پیشگیری از رگ توصیه می دهیم که زود به قدر امکان از کرسالات استفاده نمایید. این شما را انشاءالله که کمک می کند تا شما گرفتار این بیماری بی نهایت مشکل نشوید. دوستان عزیز، این بود موضوع امروزه ما درباره یکی از روغن‌های مشهور با نام کرسالات. حتما آن را خریداری کنید و استعمال کنید. مزه خوش دارد. انشاءالله که به شما کمک میکند. سلامتی یکی از نعمت‌های بی‌بهای انسان میباشد. همیشه آن را احتیاط کنید و بیمار نشوید هیچگاه. اینچنین شما میتوانید به تاجیکستان روان کنید. ناگفته نماند که در ایرپورت برای گذرانیدن این دارو اجازت هست. برای همین خواطر نشوید. برای خریداری مرحمت به رقم‌های در اکران بوده زنگ زنید. ولی از شما خواهش میکنم که به این 2 رقم اهمیت دهید. یک رقم تلفن برای مردان و رقم دیگر برای زنها. مردها به رقم زنها التماس زنگ نزنید، چون که مادری تاجیک جواب می دهد و البته این زن تلفن را جواب نخواهد داد اگر مردان زنگ زنند. حتما زنگ زنید، زکس کنید. انشاءالله که به تمام کنج و کنار روسیه طریق پوچتا می رسانیم. در مسکو باشد
тариқи курьер. ин буд дӯстони азиз навори навбатии мо. аз шумо хоҳиш мекунам ки ба шабака обуна шавед, яъне подписатсия кунед, лайк гузоред ва дар комментария нависед ки оиди кадом беморӣ мехоҳед маълумот гиред. ҳатман подписатсия кунед, лайк ва комментария монед ва ҳатман ба ёру дӯстони худ бояд наворро тариқи имо паделитсия кунед. хайр дӯстони азиз, худованди бузург ҳеҷ гоҳ шуморо бемор накунад ва нигаҳбонатон бошад. хайр. салому алайкум бародарон, ман Саидов Дилшод мебошам, ҳамон шахсе ки телефонро дар рози гирифт бурд кардам. ҳозир омадем аз тариқи почта ҳамин телефонро мо гирифтем, телефони Redmi Note 8ро чикаре ки бо тариқи почта бародар Ҳабибулло роҳӣ карда буд, ҳамонро мо ҳозир гирифтем. баъд чӣ гуфтаниам ки бародаро дар комментарияҳо ҳар хел гапҳои безеб илтимос нанависед, барое ки ин розыгриш чӣ хел гӯям, ягон ҷои черезаш набуд. хайр, худованд насиби мо ки будаем, мо ҳамин телефонро буд кардем. барои ҳамун ҳамаи шуморо худованд нигаҳбон бошад. раҳмат ба ширкати даво. бародар Ҳабибулло, шумо ҳам саломат бошед. худованд нигаҳбонатон, дар амони худо бошед.